ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين دادو کان ارادو نيوز جي رپورٽر سخي سردار چارڻ جي دادو پريس ڪلب جي سينيئر صحافي ورڪنگ ڪميٽي جي عهديدار سخي سردار چارڻ سان دادو پريس جي فردن طرفان بي بنياد سنگين الزام لڳائڻ واري عمل خلاف چارڻ برادري ذيشان چارڻ، امان الله چارڻ، سجاد علي چارڻ، غلام سرور چارڻ، فقير علي اڪبر چارڻ، فرحان علي چارڻ، مهراڻ چارڻ، سلطان احمد شيخ ۽ پاڪستان تحريڪ انصاف جي اڳواڻ شفقت علي گوپانگ ۽ ٻين هٿن ۾ پلي ڪارڊ کڻي سخت احتجاج ڪندي پرامن علامتي بک هڙتال ڪندي ميڊيا اڳيان دانهيون ته هڪ ته سنڌ اندر صحافين کي شهيد ڪيو پيو وڃي ٻئي طرف دادو پريس ڪلب اندر موجود صحافي صحافين خلاف انتشار ڦهلائيندڙ ٻپوليون استعمال ڪري رهيا آهن. هنن چيو ته دادو پريس ڪلب جي پرامن ماحول کي انتشار طرف وٺي ويندڙ ڪاپي پيسٽ ۽ ٻين کي هٽايو وڃي. هنن چيو ته دادو پريس ڪلب گذريل پنج سالن کان اليڪشن ڪرائڻ بجاء سليڪشن جو بنياد وڌو ويو آهي. سليڪشن بنياد ختم ڪري اليڪشن ڪرائي وڃي. هنن سيشن جج دادو حساس ادارن کان مطالبو ڪيو ته فوري طور پريس ڪلب اندر سازشي پولن کي پريس ڪلب مان نه ڪڍيو ويو جيستائين اسان جو پرامن احتجاج هر ورز جي بنيادن تي جاري رهندو. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز ڪا پلاٽ 3,36,000 ڪا ٿا اور اس ڪي انسٽالمينٽ ٿي 5600 اور اب ڪرني جا رها هي اس ڪو 5 لاک پي اور اسي طريقي سي 120 گز ڪا پلاٽ جو ٿا وو 5 لاک ڪا ٿا جو ڪي اب هوني جا رها هي 8 لاک ڪا. اور اس ڪي انسٽالمينٽ ريٽ ٿي 8500۔ پروجيڪٽ پر ڊولپمينٽ ڪا ڪام بهت تيزي سي جاري هي تو آج هي اپنا پلاٽ جلد از جلد بڪ ڪروائين فرسٽ جون سي پهلي پهلي اور اپنا فيوچر سيو ڪرين اپني بچو ڪا فيوچر سيو ڪرين بهت شڪريه الله حافظ.